ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىزگە جورج ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغ 2026-يىل 5-ئاينىڭ 2-كۈنى. ھەپتىگە شەنبە، ۋەتەندىشىم. بۈگۈنكى ۋەزىيىتىمىز، مەسىلەن، ئامېرىكا قوشما شتاتلىرى ئۇرۇش قىلىش مىنىستىرلىكىنىڭ مىنىستىرى پەت خاگېس بۇ قېتىم يەنە جۇڭگوغا قاراتقان سىياسەت توغرىسىدا ياكى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ ھەربىي ئىشلىرى توغرىسىدا نۇتۇق سۆزلەپتۇ. بۈگۈن شۇنى سىلەرگە يەتكۈزىمىز، ۋەتەنداش. ئىككىنچىسى، ئاندىن ھازىر فاكس خەۋەرلىرىنىڭ خەۋىرىدىن ئېلىپ ئاڭلىتىشىغا قارىغاندا، يېڭى ئېچىلغان رادىيو ھازىر ئامېرىكا قوشما شتاتلىرى جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسىنىڭ مەنسۇبى، پارلامېنت ئەدلىيە كومىتېتىنىڭ رەئىسى ۋەتەنداش كىم؟ تام تەمپەنى. تام تەپپىنى ئەپەندى ئامېرىكا دۆلەت مەجلىسىگە بىر قانۇن لايىھە تاپشۇرۇپتۇ. ئۇ بولسىمۇ نېمە دېسە، چەت ئەلدە، مەسىلەن، ئامېرىكا ۋە باشقا قاتارلىق دۆلەتلەردە سىياسىي پاناھلىق ئېلىپ، پاسپورتنى يانچۇققا سېلىپ، غەمسىز، ساداسىز، خەۋەرسىز ياكى ساياھەت ياكى ئويناپ كېلىش ياكى تۇغقان كۆرۈش دېگەندەك باھانىلەر بىلەن ۋەتەنگە، مۇستەملىكە ئۇيغۇرىستانغا بېرىپ كېلىۋاتقان ئادەملەر، ئۇيغۇر تىلىدا سۆزلەشنى بىلىدىغان ئادەملەر. ئۇنىڭدىن باشقا بۇلاردا ئۇيغۇرچە ھېس قىلىش، ئۇيغۇرچە چۈشىنىش، ئۇيغۇرچە ئاڭقىرىش، ئۇيغۇرچە خورلۇق ۋە ھاقارەتنى بىلىش، ئۇيغۇرچە مۇستەملىكىنى بىلىش، مۇستەملىكە قىلىنىۋاتقان ئۇيغۇر توغرىسىدا بىر دەقىقە ئويلاپ قويۇش ۋە ياكى بۇ توغرىدا بىر پىكىر قىلىش. ياق، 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 ياق. بۇ ئادەملەردە بۇنداق روھ يوق. بۇلارنىڭ ھەممىسى قورساقنىڭ غېمىدە يۈرگەن ئادەملەر. قورساق قەيەردە تويسا، ناخشىنى شۇ يەردە توۋلاپ، ئاشۇنداق ياشاپ كەلگەن ئادەملەر. سىياسەت بىلەن يەنە بىرى بىلەن ھېچقانداق رولى يوق، ئورنىمۇ يوق. يەنە بىر نۇقتىدىن بۇ ئادەملەرنىڭ ھەممىسى 80% ئەتراپىدا ئەسلى جۇڭگو كومپارتىيەسى ئۆزى تەربىيەلەپ، غەرب دۇنياسىغا، ئامېرىكا، ئەنگلىيە، گېرمانىيە، ئىسكاندىناۋىيە دۆلەتلىرى، ھەتتا نورۋېگىيەگىچە، شىۋېتسىيە، شىۋېتسارىيە، ئاۋسترالىيە قاتارلىق دۆلەتلەرگە خىتاي ئۆزى ئەۋەتكەن ئادەملەر، ۋەتەنداش. بۇلار سىياسەت ئادەملىرى ئەمەس. سىياسەتنى ھېس قىلىدىغان ۋە مىللەتنىڭ كىم ئىكەنلىكى، ئۇيغۇرنىڭ كىم ئىكەنلىكى، بۈگۈنكى كۈنى نېمە ئىكەنلىكىنى ئويلاپ باقىدىغان ئادەملەر ئەمەس. لېكىن ئۇلار ۋەتەنگە بېرىپ كېلىپ، ھازىر بارغانلا بولسا، قايتقانلا، كەلگەنلا بولسا، خىتاي كومپارتىيەسىنىڭ گۇماشتىسىغا ئايلانغان ئادەملەر. ئۇلارنىڭ بىرلا ۋەزىپىسى بار، ۋەتەنداش. ھازىر چەت ئەلدە ئامېرىكا باشچىلىقىدا غەرب دۇنياسى ئۇيغۇر مەسىلىسىنى كۆتۈرۈپ، خەلقئارا سەھنىگە ئېلىپ چىقتى. مۇشۇنىڭغا بۇزغۇنچىلىق قىلىش. مەسىلەن، بۇ توغرىدا شۇنىڭدا خەۋەر تاپقان بىر قىسىم ئەرەب دۆلەتلىرى ئۇيغۇر دېگەن مەسىلە مەۋجۇت ئەمەس، ئۇيغۇر مەسىلىسى دېگەن جۇڭگودا مەۋجۇت ئەمەس، بۇنى پەقەت ئامېرىكا ئۆزى پەيدا قىلىۋاتىدۇ دەيدىغان يەرگە ئېلىپ كەلدىغۇ ۋەتەندە. دەل مۇشۇ كىشىلەر. دەل مۇشۇ كىشىلەر ۋەتەن دەپ بېرىۋاتقان، كېلىۋاتقان، ئەمەلىيەتتە خىتايغا گۇماشتا بولۇۋاتقان كىشىلەر بار. خىتاينىڭ گۇماشتىسى. ئۈمىدىمىز بويىچە ئېيتقاندا، ئەگەر ئۇيغۇرىستاندا بىر دۆلەت قۇرۇلۇپ، بىر بايراق لەپىلدەپ چىققان كۈنى، ئاساسىي قانۇن ۋە ئىجتىمائىي قانۇن، ئىجتىمائىي ئىشلار قانۇنى، جىنايى ئىشلار قانۇنى دېگەندەك قانۇنلار بىلەن سۈرۈشتۈرگەندە، بۇلار بىرىنچى بولۇپ جازاغا تارتىلىدىغان ئادەملەر. ئاياپ قويىدىغان ئىش يوق. ۋاي ئانىمى يەي، ۋاي دادىمى يەي، بىلمەپتىمەن، بىلىپتىمەن. ياق، ئۇنداق گەپ يوق. بىرىنچى بولۇپ جازاغا تارتىلىدىغان ئادەم. چۈنكى بۇلارنىڭ بىرىنچى تۈپكى ۋەزىپىسى، تۈپكى ۋەزىپىسى ۋە تۈپكى مەقسىتى ئۇيغۇرنىڭ دەۋا ئىشلىرىغا، سىياسىي دەۋا ئىشلىرىغا بۇزغۇنچىلىق قىلىش، تەشكىلىي جەھەتتە بۇزغۇنچىلىق قىلىش، ئىدىيە ۋە پىكىر جەھەتتە بۇزغۇنچىلىق قىلىش. مۇشۇنىڭدىن باشقا مەقسىتى يوق، ۋەتەنداش. دەل مۇشۇ كىشىلەر. مەقسەت ئۇيغۇر داۋاسىغا بۇزغۇنچىلىق. ئامېرىكا تاق كونكرېتلاشتىغۇ، ۋەتەنداش، كونكرېت ئوتتۇرىغا چىقتى. بايراق كۆتۈرۈپ، ئىممىگرېيشنگە نامايىش قىلىپ كىردى دېگەن نېمە دېگەن گەپ بۇ، ۋەتەنداش؟ خۇدا جۇڭنەنخەي ئەيەردە ئولتۇرۇپلا بۇيرۇق بېرىۋاتقاندەك، تەشكىللەۋاتقاندەك، مۇشۇنداق ئىشلارنى قىلىشتىغۇ، ۋەتەنداش. قورچاق ھۆكۈمەتچىلەرچۇ، ھەممىسى ۋەتەنگە بېرىپ كېلىپ، قايتىپ كېلىپ، قورچاق ھۆكۈمەت قۇرىدىغانلار. مۇشۇ ئادەملەر بىز تام تەپىنىنىڭ بۇ لايىھەسىنى قوللايمىز. ھازىرچە مۇشۇنداق سۆزلەيلى. بۇنىڭ زىيىنى ۋە كىم ئىكەنلىكى، بۇ گۇماشتىلارنىڭ قىلغان ئىشىدىن ھازىر ئۇيغۇر دەۋاسىغا قانداق تەسىر يەتكەنلىكىنى ھازىر تەھلىل قىلىپ، ۋەتەنداشلارغا ئەتە-ئۆگۈن بىر نۇقتىدا ياكى بىر سىستېمىدا ۋەتەنداشلارنىڭ ئالدىغا تاپشۇرىمىز. ئىككى ۋەزىيەت. ئەمدى بىز ئاۋۋال بىرىنچى بولۇپ ئېيتايلى سىزگە. ماۋزۇ: پەت خاگىس دۆلەت مەجلىسىگە جۇڭگوغا قاراتقان ۋە ھىندى تىنچ ئوكيان ئىستراتېگىيەلىك سىياسىتىنى شەرھلەپ بەردى. شۇنداقلا بىر جۈملە سۆزدە مۇنداق ئېيتتى: گۇمانلىنىشقا بولمايدىغان ئامېرىكىنىڭ ھەربىي كۈچىنى جۇڭگوغا كۆرسىتىپ قويۇشقا كاپالەت بېرىمىز، دېدى ماۋزۇلۇق خەۋەر. ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسى ئېلان قىلىندى، 5-ئاينىڭ 2-كۈنى. خەۋەر مۇنداق باشلاندى. ۋاشىنگتون، ئامېرىكا ئۇرۇش قىلىش مىنىستىرلىكىنىڭ مىنىستىرى پەت خاگىس 4-ئاينىڭ 30-كۈنى يەنە بىر قېتىم مۇنداق تەكىتلىدى: ھىندى تىنچ ئوكيان رايونىدا ئامېرىكا قارشىلىشىش بىلەن ئەمەس، بەلكى ئەمەلىي كۈچ بىلەن جۇڭگونى چەكلەيدۇ. تامام، بىر جۈملە. بىر ئاددىي جۈملە. نېمە دەيدۇ؟ ھىندى تىنچ ئوكيان رايونىدا ئامېرىكا قوشما شتاتلىرى جۇڭگونى ئەمدى قارشىلىشىش دېگەن سۆز ئىبارە بىلەن ئەمەس، ئەمەلىي كۈچ بىلەن چەكلەيدۇ. ۋە جۇڭگونىڭ ھىندى تىنچ ئوكيان رايونىدىكى تەسىر كۈچىنى چەكلەيدۇ. پەت خاگىس مۇنداق كۆرسەتتى: ئامېرىكا گۇمانلانغىلى بولمايدىغان ھەربىي كۈچىنى جۇڭگوغا كۆرسىتىپ قويۇشقا كاپالەت بېرىدۇ. قانداق بىر سۆزلەر يارامدۇ، ۋەتەنداش؟ يارايدىغان سۆزلەر دەڭ. ئامېرىكا گۇمان قىلىشقا بولمايدىغان ھەربىي كۈچىنى جۇڭگوغا كۆرسىتىپ قويۇشقا كاپالەت بېرىدۇ. ئۇ يەنە مۇنداق كۆرسەتتى: ئامېرىكا جۇڭگونىڭ تەرەققىياتىنى ھەرگىز بوغۇپ تاشلىمايدۇ. بۇ بىر سىياسەت، ۋەتەنداش. جۇڭگونى بويسۇندۇرمايدۇ ۋە ھاقارەتلىمەيدۇ. بۇنىڭ ئۆزىمۇ بىر سىياسەت، ۋەتەنداش. تەيۋەننىڭ ھازىرقى ھالىتىنى ئۆزگەرتىشكە ھەرگىز بولمايدۇ. بۇمۇ بىر سىياسەت. بەزىسى بۇ سىياسەتنىڭ ئىزچىللىققا ئىگە، بەزىسى ھازىر پىرېزىدېنت دونالد ترامپچە سىياسەت، جۇڭگوغا قاراتقان سىياسەت دەپ چۈشەنسىڭىز بولۇۋېرىدۇ، ۋەتەنداش. پەت خاگىس چارشەنبە، پەيشەنبە كۈنلىرى ئىككى قېتىم ئۇدا دېگۈدەك ئاۋام پالاتا ۋە كېڭەش پالاتا ھەربىي ئىشلار كومىتېتىنىڭ گۇۋاھلىق بېرىش يىغىنىغا قاتناشتى. ھەم ئاۋام پالاتا ھەربىي ئىشلار كومىتېتى، ھەم كېڭەش پالاتا ھەربىي ئىشلار كومىتېتى گۇۋاھلىق بېرىش، گۇۋاھلىق ئېلىش يىغىنى ئاچتى. ئۇرۇش قىلىش مىنىستىرلىكىنىڭ مىنىستىرى پەت خاگىس شۇ يىغىنغا قاتناشتى، دېدى. ئۇرۇش قىلىش مىنىستىرلىكىنىڭ 2027-يىللىق 1 تىرىليون 500 مىليارد دوللارلىق ھەربىي خىراجەت خامچوتىنى قولغا كەلتۈرۈشكە تىرىشچانلىق كۆرسەتتى. پەت خاگىس، ئۇرۇش قىلىش مىنىستىرلىكىنىڭ مىنىستىرى پەت خاگىس. قىسقا خەۋەر، يېڭى بىر. ئامېرىكا ئىرانغا ئېمبارگو يۈرگۈزىدۇ. جۇڭگو نېفىت شىركەتلىرىگە چېتىشلىق. ماۋزۇلۇق خەۋەر 5-ئاينىڭ 2-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسى ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ۋاشىنگتون، ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەھكىمىسى 5-ئاينىڭ 1-كۈنى يېڭى ئېمبارگو قىلىش تەدبىرىنى يولغا قويدى ۋە ئىراننىڭ قانۇنسىز نېفىت سودىسىغا زەربە بەردى. بۇ ھەرىكەت چىڭداۋ، خىتاينىڭ چىڭداۋ شەھىرى دېڭىز پورتى چەكلىك شىركىتىگە قارىتىلدى. بۇ شىركەت توشۇش، يۆتكەشكە مۇناسىۋەتلىك جۇڭگو شىركىتى ئىدى. قانۇنسىز نېفىت سودىسى دېگەنلىك ئىران سىياسىي ھاكىمىيىتىنىڭ تېررورىست تەشكىلاتلار ۋە رايوننىڭ مۇقىملىقىنى بۇزغۇچى تەشكىلاتلارنى مەبلەغ بىلەن تەمىنلەيدىغان سودا دېگەنلىكتۇر، دەپ كۆرسەتتى ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەھكىمىسى باياناتچىسى تام پىگوت. ئەمدىلىكتە ئۈچىنچى خەۋەر، باي ئېيتتۇق. پاناھلانغۇچىلارنىڭ ۋەتىنىگە يورغىلىشىنى توسىدىغان قانۇن لايىھە ئوتتۇرىغا قويۇلدى ماۋزۇلۇق خەۋەر. 5-ئاينىڭ 1-كۈنى ئەركىن ئاسىيا رادىيوسى ئۇيغۇر تىل پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. مەزكۇر لايىھەدە يەنە پاناھلانغۇچىلار ئەگەر خەۋپسىرىگەن، خەۋپسىرەلگەن دەپ بۇ سۆزنى ياساپتىكەن مۇخبىر، بۇ خاتا. ئادەتتە ئۇيغۇر تىلىدا ئېيتىدىغىنىمىز خەۋپسىرىگەن. دۆلەتكە ئامېرىكىنىڭ دۆلەت بىخەتەرلىكى ئۈچۈن خىزمەت قىلىش ئۈچۈن ئەۋەتىلگەن بولسا، ياكى شۇ دۆلەتتە قانۇنىي يوسۇندا ھاكىمىيەت ئالماشقان بولسا، بۇ ئەھۋالنىڭ پەرقلىق مۇھاكىمە قىلىنىدىغانلىقىنى ئەسكەرتتى. ئامېرىكا تەرەپتىن مۇھىم خىزمەت بىلەن بارغان بولساڭ بولدى. ئامېرىكا تەرەپ سېنىڭ بىلەن ئالاقىسى، سەن بېرىپ كەلدى بولساڭ، بۇ چاتاق. پاناھلىق تىلىگۈچىلەر ھەققىدىكى يېڭى قانۇن لايىھەسى مۇشۇ ئاينىڭ، يەنى 4-ئاينىڭ 9-كۈنى ئامېرىكا دۆلەت مەجلىسىگە پاناھلانغۇچىلارنىڭ خەۋپسىرىگەن دۆلەتكە قايتىشىنى چەكلەش قانۇنى لايىھەسى سۇنۇلدى. لايىھەدە سىياسىي پاناھلانغۇچىلاردىن خەۋپسىرىگەن دۆلەتكە ئۆزلىرى ئىلگىرى شۇ دۆلەتنىڭ ئۈستىدىن شىكايەت قىلغان دۆلەتكە قايتقانلارنىڭ پاناھلىقىنى قوبۇل قىلماسلىق، قوبۇل قىلىنىپ بولغان بولسا بىكار قىلىۋېتىش. پۇقرالىققا ئامېرىكا ياكى ئەنگلىيەدەك دۆلەتلەردىمۇ دەيلى، پۇقرالىققا ئۆتۈپ بولغان بولسا، پۇقرالىقىنى بىكار قىلىش ۋە زۆرۈر تېپىلسا، چېگرادىن چىقىرىۋېتىلىش تەكلىپى سۇنۇلدى. بەك كونكرېت بوپتۇ بۇ ئىش، ۋەتەنداش، بەك كونكرېت بوپتۇ. مەزكۇر لايىھەدە يەنە پاناھلانغۇچىلار ئەگەر خەۋپسىرىگەن دۆلەتكە ئامېرىكىنىڭ دۆلەت بىخەتەرلىكى ئۈچۈن خىزمەت قىلىشقا ئەۋەتىلگەن بولسا ياكى شۇ دۆلەتتە قانۇن يوسۇندا ھاكىمىيەت ئالماشقان بولسا، بۇ ئەھۋالنىڭ پەرقلىق مۇئامىلە قىلىنىدىغانلىقى ئەسكەرتىلدى. بۇ لايىھە دۆلەت مەجلىسى ئەدلىيە كومىتېتىنىڭ جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسى مەنسۇبى تام تەپپىنى تەرىپىدىن سۇنۇلغان، ئوتتۇرىغا قويۇلغان بولۇپ، نۆۋەتتە ئەدلىيە كومىتېتىنىڭ كۆرۈپ چىقىش باسقۇچىدا تۇرۇۋاتىدۇ. گۇۋاھلىق يىغىنى ئۆتكۈزۈش قاتارلىق بىر يۈرۈش جەريانلاردىن كېيىن تەستىقتىن ئۆتسە، ئىجرا يولغا قويۇلىدۇ. يېقىنقى يىللاردا ۋەتەنگە بېرىپ كېلىش مەسىلىسى ئۇيغۇر جەمئىيىتىدە كەسكىن تالاش-تارتىش قىلىنىۋاتقان بىر مەسىلىگە ئايلاندى. بۇ مۇخبىرنىڭ گېپى ئىكەن. بەزىلەر ۋەتەنگە بېرىشنىڭ خىتاي تەرەپنىڭ ئۇيغۇر ۋەزىيىتىنى دۇنياغا نورمال ھالەتتە كۆرسىتىش، يەنى ئىرقىي قىرغىنچىلىقنى پەردازلاش ئۈچۈن خىزمەت قىلىدىغانلىقىنى ئىلگىرى سۈردى. بەزىلەر بولسا ۋەتەن ئىچىدىكىلەر بىلەن سىرتتىكىلەر ئارىسىدا ئىجتىمائىي باغلىنىشنىڭ ئۈزۈلۈپ قالماسلىقى كېرەكلىكى، بۇنىڭ ۋەتەن ۋەزىيىتىنى بىلىپ تۇرۇشتىن تارتىپ، مۇھاجىرەتتە تۇغۇلغان ئۆسمۈر بالىلارغا ۋەتەن ئېڭىنى سىڭدۈرۈشكىچە پايدىسى بارلىقىنى تەكىتلەيدۇ. ۋەتەن ئېڭىنى سىڭدۈرمىشلەر. پاسپورتنى يانچۇققا سېلىپ، مۇستەملىكە ۋەتەن ئۇيغۇرىستانغا بارىدىغان، ئۇيغۇر تىلىدا سۆزلەشنى ئۆگىنىۋالغان بۇ كىشىلەر، يەنى بۈگۈن بىزنىڭ تىلىمىزدا ئېيتقاندا، ئاللىقاچان خىتاينىڭ پايدىلىنىش ئوبيېكتى ياكى گۇماشتىسىغا ئايلانغان بۇ كىشىلەر يەنە تېخى بالا-چاقىسىغا ۋەتەن ئېڭىنى سىڭدۈردى. قەپقىزىل يالغانچىلىق، ۋەتەندە. ئاددىي مىسالغا ئالايلى. سەن بۈگۈن باش ئەلچى، خىتاي باش ئەلچىخانىسى ۋاشىنگتوندا تۇرۇپتۇ. پاسپورتۇڭنى كۆتۈرۈپ بارساڭ، ساڭا ھېچنېمە دېمەي، ھېچقانداق سوئال قويماي، ۋىزا بېرىدۇ، تامغا بېسىپ بېرىدۇ. گەپ، بۇ يەردە ھېچقانداق گەپ يوق. چۈنكى بۇ ۋاشىنگتون. ئايروپىلان بېيجىڭ ئايروپورتىغا چۈشكەندە، ئۈرۈمچى ئايروپورتىغا چۈشكەندە، خىتاي ساقچىلىرىنىڭ سېنى قانداق قارشى ئالىدىغانلىقى ساڭا ئايان. سېنىڭ نېمە دەيدىغانلىقىڭ بىزگە ئايان. ساقچىلارغا نېمىلەرنى دەپ بېرىدىغانلىقىڭ بىزگە ئايان. بىز ئۇيغۇر، بىز ياشاپ باققان ۋەتەن مۇستەملىكە ۋەتەن. خىتاي ساقچىلىرىنىڭ سەندىن نېمە سورايدىغانلىقى، سېنىڭ نېمە دەپ جاۋاب بېرىدىغانلىقىڭ ھەممىسى بىزگە ئايان. تېخى ۋەتەنگە بېرىپ، قايتىپ كېلىپ، قەھرىمان بولۇپ كېلىدىغان كىشىلەر. قانداق نومۇسسىزلارچە، نومۇسسىزلارچە ۋەتەنداش. ئۇ ساقچى مانداق دېگەنتى، مەن مانداق دېدىم. بۇ ساقچى ئۇنداق دېگەنتى، مەن ئانداق دېدىم. شۇ راستمۇ؟ رىۋايەتلەردىن بۇنداق سۆز يوق. خىتاينىڭ ساقچىسىغا سەن ئۇنداق دېيەلەيدىغان، تاموژنىدا بۇنداق دېيەلەيدىغان رىۋايەتلەردىمۇ تۈزۈك بۇ توغرىلىق بىر رىۋايەت يوق. نېمە دېيەلەيسەن ساقچىغا؟ بىرىنچى قېتىم باردىڭمۇ؟ چىقىدىغان ۋاقىتتا ساڭا ۋەزىپە تاپشۇردىمۇ؟ دېمەك، تاپشۇردى، تاپشۇرمىدى دېگەن سۆزنى سەن ئېيتالمايسەن. ئىككىنچى قېتىم يەنە باردىڭمۇ ۋەتەنگە؟ مۇستەملىكە ۋەتەنگە يەنە باردىڭمۇ ئۇيغۇر تىلىدا سۆزلەپ؟ خوش، ئۇنداقتا سېنى چېگرادىن قويۇپ بەردىمۇ ساقچى؟ تۇغقانلىرىڭ بىلەن كۆرۈش، بالىلىرىڭ بىلەن كۆرۈش دېدىمۇ؟ دېمەك، بىرىنچى قېتىم ساڭا ۋەزىپە تاپشۇردى، سەن شۇ ۋەزىپىنى ئادا قىلدىڭ. شۇنىڭ ئۈچۈن سېنى ئىككىنچى قېتىم چېگرادىن قويۇپ بەردى، ۋەتەن ئىچىگە قويۇپ بەردى دېگەن. بىرىنچى قېتىم تاپشۇرغان ۋەزىپىنى ئورۇنلىغانلىقىڭ ئۈچۈن ئىككىنچى قېتىم چېگرادىن كىرەلىدىڭ دېگەن. ساڭا ئۇيغۇر تىلىدا سۆزلەيدىغان ئادەمگە خىتايدا ئەركىنلىك يوق. بۇنداق ئۆزەمچىلىك بىلەن ئىش قىلالايدىغان، ئۆزەمچىلىك بىلەن گەپ قىلالايدىغان ئەركىنلىك يوق. سەن بىر قۇل. ئۇيغۇر، كىچىكىدىن چوڭىغىچە ئۇيغۇر قەيەردە بولىدىكەن، ھازىر دۇنيانىڭ ھەر قانداق جايىدا خىتاينىڭ ئەشەددىي دۈشمىنىگە ئايلاندى. ئۇيغۇر دۈشمەن بولمايمەن دەپ سەندەك ئادەملەرنى ئوتتۇرىغا چىقارغان ھالەتتىمۇ سەنمۇ خىتاينىڭ ئەشەددىي دۈشمىنى. لېكىن سېنىڭ بۇنى بىلىدىغان ئاڭ يوق. سەن بۇنداقتا ئاڭ قىرالايدىغان ئادەم ئەمەس. بۈگۈن سەن ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسى كۆڭۈل بۆلۈۋاتقان ئۇيغۇر مەسىلىسىنى خىتاينىڭ نابۇت قىلىشى، ئىشەنچسىز قىلىشى، ئىشەنچسىز بىر سەھنىگە ئېلىپ چىقىشى ئۈچۈن، يالغان دەيدىغان سەھنىگە ئېلىپ چىقىش ئۈچۈن سەن مۇشۇنداق ئاڭلىق ھالدا خىتاي بىلەن ماسلىشىپ، گۇماشتىلىق ھەرىكىتىنى قىلىپ بەردىڭ. سەن گۇماشتا بولدۇڭ خىتايغا. ئۇيغۇر داۋاسىنى چېچەكلەتمەكچى بولدۇڭ، يەنى مەسىلە چىقارماقچى بولدۇڭ. خىتاينىڭ بۇ يالغان، بىز ئۇيغۇرلارنى ئەزمىدۇق، ئۇيغۇرلارنىڭ ئىچكى ئەزالىرىنى كېسىپ ئالمىدۇق، ئۇيغۇرلارنى جازا لاگېرىغا قاماپ قويمىدۇق، ئۇيغۇرلارغا كېسىم ئېلان قىلمىدۇق، ئۇيغۇرلارنى ئالىپ ئائىلە بالا-چاقىسىدىن ئايرىۋەتمىدۇق، ئۇيغۇرلارنى مەجبۇرىي ئەمگەككە سالمىدۇق، ئۇيغۇرلارنى قۇل قىلمىدۇق، ئۇيغۇرلارنى ئاسسىمىلياتسىيە قىلمىدۇق. مانا، ئامېرىكىدىن پاسپورت كۆتۈرۈپ كېلىۋاتىدۇ جۇڭگو، يەنى مۇستەملىكە ئۇيغۇرىستانغا. ئەنگلىيەدىن پاسپورت كۆتۈرۈپ كېلىۋاتىدۇ. گېرمانىيەدىن پاسپورت كۆتۈرۈپ كېلىۋاتىدۇ. بۇلار بېرىپ يەنە قۇرۇلتايچىلارغا رەئىسمۇ بولالايدۇ تېخى كېزى كەلگەندە. مۇشۇ پاسپورت كۆتۈرۈپ، ئۆزىنىڭ ۋەتىنى، ئۇ يەرنى يوقلاپ كەلگەن كىشىلەر بۈگۈنكى كۈندە قۇرۇلتايچىلارنىڭ قۇرۇلتايغا رەئىسمۇ بولالايدۇ. مانا مۇشۇ بۇ. ۋەتەنداش، بۇ تەپسىلىي، بۇنى تەپسىلىي ھالدا قانداق زىيانلارنى سالدى ئۇيغۇرغا؟ بىچارە، مەزلۇم، مەھكۇم ئۇيغۇرغا، بۈگۈنكى ئۇيغۇرغا بۇلار قانچىلىك ئېغىر ئاقىۋەتلەرنى كەلتۈردى؟ ئۇيغۇرنىڭ داۋاسىغا قانچىلىك دەرىجىدە بۇزغۇنچىلىق قىلدى؟ سىز، بىز بۇنى تېخى ئويلاپ يېتەلمەيمىز، ۋەتەنداش. بۇنى ئويلاپ يېتەلمەيمىز. ئەمما ئېغىر مەسىلە بۇ. بىر دەۋا، بىر مىللەتنىڭ سىياسىي دەۋا قوشۇنىنى پات-پاراق قىلىۋېتىش. بىر مىللەتنىڭ دەۋا قىلىۋاتقان ئادەملىرىنى خىتاينىڭ ئالدىدا ياكى چەت غەرب دۇنياسىنىڭ ئالدىدا يالغانچىغا چىقىرىش. مۇشۇ گۇماشتىلارنىڭ قىلىدىغان ئىشى. دەل مۇشۇ گۇماشتىلار بېرىپ كېلىدىغان. ھازىر مۇشۇ قانۇن لايىھە بويىچە تام تېپپىنى ئەپەندى ئەدلىيە كومىتېتى بۇ گۇۋاھلىق بېرىپ قانۇن ئۆتسە، قانۇنغا ئايلانغاندىن كېيىن، ئاشۇ بويىچە قانداق بىر تەرەپ قىلسا بۇ كىشىلەرنى شۇ ئەرزىيدۇ، شۇنىڭغا لايىق كىشىلەر بۇ. ھېچنېمە قىلمايدۇ، بۇلارنى قويۇۋېتىدۇ. چېگراغا ئاپىرىپ تاشلىۋەتسىمۇ ھېچنېمە قىلمايدۇ، ئۆزىنىڭ ئادەملىرى دېدىمغۇ مەن، ۋەتەنداش. خىتاينىڭ ئۆزىنىڭ ئادەملىرى بۇ. مەقسەت ئاسۇ، مەقسەت ناھايىتى ئېنىق، چەت ئەلگە چىقىرىپ، مۇشۇ دەۋا قوشۇنىغا بۇزغۇنچىلىق قىلىش. ئۇ يەردە بىر گۇرۇپپا تەشكىللەش، بۇ يەردە بىر ئاتۇشپەرەسلىك، بۇ يەردە بىر تارانچىپەرەسلىك، نېمە، تارانچىلار ئولتۇرۇشى، مەشرىپى دېگەندەك. ئۇ يەردە بىر يەنە بىر نېمە، بۇ يەردە بىر نېمە، ژۇرتۋازلىق. كەسكىنلەشتۈرۈش، ژۇرتۋازلىق، زىددىيەتلىشىش، بىرنىڭ كەينىدە غەيۋەت، شىكايەت تەشكىللەش، باشقىلارنى كۈشكۈرتۈپ، باشقىلارنى تىللىتىش، ھاقارەتلەش، ئۆزى مەيدانغا چىقالماي، مۇشۇلارنىڭ ھەممىسى خىتاي ئورۇنلاشتۇرغان ۋەزىپىلەر، بۇ گۇماشتىلار. ئاشۇ ياقتىن كۆتۈرۈپ كېلىپ، بۇنى ئامېرىكىدا، ئەنگلىيەدە، گېرمانىيەدە، ئىسكاندىناۋىيە دۆلەتلىرىدە، مۇشۇنداق غەرب دۇنياسىدا مۇشۇ ئىشنى ھازىرغىچە يولغا سېلىپ كەلدى، ۋەتەنداش. پىرېزىدېنت دونالد ترامپ ئوتتۇرىغا چىقىپ، ئامېرىكىدا كەسكىن سىياسەت يۈرگۈزگىلى باشلىغان ۋاقىتتا، ئۆزئارا تىل ھاقارەت قىلىدىغان، قاراپ تۇرۇپ دەۋا قىلىۋاتقانلارنى تىل ھاقارەت قىلىدىغان ئىشلار ئازايدى، ئاساسىي جەھەتتە ئازايدى. لېكىن يەنە بەزى قالماقلار بار تېخى. ئۇلار توختىماي تىللاۋاتىدۇ، باشقىلارنى توختىماي تىللاۋاتىدۇ، ھاقارەت قىلىۋاتىدۇ، دەۋا قىلىۋاتقانلارنى تىللاۋاتىدۇ. بۇ كىشى نېمە دەيدۇ؟ ماڭا تېلېفون بەرگەنتى خىتاي ساقچى، مەن ياق دېدىم. سەن ياق دېگەننىڭ ئۆزىنى سەن ماقۇل دېگەن ئادەمسەن. خىتاي ساڭا ساقچى تېلېفون بەرسە، سەن ياق دېيەلەيدىغان ئادەممىسەن؟ سەن ياق دېدىم دېگەن ۋاقىتتا سەن ماقۇل دېگەن ئادەمسەن. سېنىڭ ۋەزىپەڭ باشقىلارنى ھاقارەت قىلىش، بالا-چاقىسىنى ھاقارەت قىلىش، ئۆزىنى ھاقارەت قىلىش، سالاھىيىتىنى قارىلاش. سېنىڭ قىلىۋاتقان ئىشىڭ مۇشۇغۇ. مۇشۇ ئازمۇ، ئاز تارتتۇقمۇ؟ قايسىمىز تارتمىدۇق مۇشۇ ئىشلارنى چەت ئەلگە چىقىپ؟ مۇشۇ داۋا سېپىدە دەۋا قىلىۋاتىمەن دېگەنلەر كىم تارتمىدى مۇشۇ ئىشلارنى مۇشۇ كۈنلەردە؟ كىم ئورۇنلاشتۇردى مۇشۇ كۈنلەردە؟ مۇشۇلارغۇ. مۇشۇ تەشكىللىگەن كىشىلەر مۇشۇلارغۇ. ۋەتەنداش، بۈگۈن بۇ قىسقىچە مۇشۇ يەردە توختاپ تۇرسۇن. ئەمدى يەنە داۋامىنى سۆزلەپ بولايلى. ئۆزىمىزدىكىنىڭ سۆزىنىڭ تەتقىقاتىنى. بۇ تۈگىدىمۇ، تەتقىقاتىمىزنى سۆزلەپ بولايلى. ئەمدى بۇ يەردە بۈگۈن قىسقا خەۋەر شەكلىدە يېتىپ كەلگەن 2-1 دېگەندە ھېلىقى سەل غەلىتىرەك ياكى جىددىيرەك بىر ئىشتەك تۇرىدۇ، ۋەتەنداش. مۇنداق قاراپ تۇرۇڭ، ھە. ياپونىيە ئالىملىرى ئاشكارىلىشىچە، پىرېزىدېنت دونالد ترامپ بىلەن شى جىنپىڭنىڭ مەخپىي شەرتنامە ياخشى خەۋەر ئەمەس. بۇ بىر گەپ. تەيۋەن دېموكراتىيە تەرەققىيات پارتىيىسى لاغىلداپ تىترەشكە باشلىدى. 5-ئاينىڭ 14-كۈنى ھۆكۈم ئېلان قىلىشنى كۈتىدۇ. ياكى 5-ئاينىڭ 14-كۈنى بۇ ئىش ھۆكۈم شەكلىدە ئېلان قىلىنىدۇ. بۇ تور بېتىنىڭ، مۇشۇ خەۋەرنى ئېلان قىلغان تور بېتى تەكتىدىن خىتايپەرەس. 99% خىتايپەرەس. تەيۋەندە جۇڭتيەن. يېقىندا بۇ جۇڭتيەننىڭ بىر ئايال مۇخبىرى قەشقەرگىچە يېتىپ بېرىپ، تارىم توغراقلارنى ھەممىسى تەكشۈرۈپ كېلىپ، ئۇيغۇرلارنى ھاقارەت قىلىدىغان فىلىملەرنى ئىشلەپ قويۇپ بەردى، ۋەتەنداش. خىتاي شۇ ئارقىلىق ئۇلارنى تەشۋىق قىلدۇرماقچى بولدى. جۇڭتيەن، مۇشۇ جۇڭتيەننىڭ خەۋىرى ئىكەن، بۇ يەردە شى جىنپىڭ بىلەن پىرېزىدېنت دونالد ترامپ ئوتتۇرىسىدا بىر مەخپىي شەرتنامە بار. تەيۋەن دېموكراتىيە تەرەققىيات پارتىيىسى لاغىلداپ تىترەشكە باشلىدى، دەيدۇ. بۇنى ياپونىيە ئالىملىرى ئاشكارىلىدى، دەيدۇ. مۇشۇنى بۈگۈن سىز شۇنچىلىك ئاڭلاپ تۇرۇڭ، كېيىن بۇنىڭ داۋامىنى، يەنى مۇھاكىمە قىلىدىغان ۋاقىتتا مۇھاكىمە قىلايلى، ۋەتەنداش. ئاندىن يەنە بىر خەۋەر بۈگۈن تۇيۇقسىز يېتىپ كەلدى. نېمە دەيدۇ دېسىڭىز، ھازىر رەئىس شى جىنپىڭ بەشىنچى ئومۇمىي يىغىندا ئىستېپا بېرىشكە قوشۇلۇپتۇ. ئۇنىڭ شەرتى، سېكرېتارىياتنىڭ سېكرېتارى سەيچى ئىزباسار بولۇپ ئوتتۇرىغا چىقىشى كېرەك. شۇ ئىزباسار بولۇپ ئوتتۇرىغا چىقسا، شى جىنپىڭ بەشىنچى ئومۇمىي يىغىندا ئىستېپا بېرىدىكەن. بۇ لاۋرېنسنىڭ تور بېتى. لاۋرېنس شۇنداق دېدى، ۋەتەنداش. ھازىر يەنە بىر تەييارلىق، شى جىنپىڭنىڭ تەييارلىقى بولسا كېرەك. بۇنىڭدا ئەجەبلىنىدىغان ئىش ئەمەس. نېمە دەپتۇ دەڭ؟ ئېكراندا يىلتىزىدىن قومۇرۇپ تاشلاش. بەش ئاپتونوم رايوننىڭ رەئىسلىرىنى پۈتۈنلەي يوقىتىش. شى جىنپىڭ چېگرا رايونلاردا جان بىلەن ئوينىشىۋاتىدۇ. بۇ ئويۇن ئۆزىنىڭ پۇت-قولىنى ئۆزى چېقىش دېگەنلىكتۇر. ئاخبارات نۇقتىلىرى. لى مۇياڭ، 5-ئاينىڭ 2-كۈنى يۇتۇپ. ئەمدى لى مۇياڭمۇ كونكرېت خەۋەر قىلىدىغان ئادەم. بەش ئاپتونوم رايون، ئىچكى موڭغۇل، تۇڭگاڭ خۇيزۇ ئاپتونوم، گۇاڭشى ئۈچ، ئېنىڭدىن كېيىن تىبەت تۆت، ئۇيغۇر ئاپتونوم رايون بەش. دېمەك، بۇ يەردىكى رەئىسلەرنى ئېلىۋېتىش دېگەن گەپ جۇڭگو كومپارتىيەسىنىڭ سېكرېتارى، جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتىنىڭ رەئىسى دېگەن ئىسىمغا شى جىنپىڭغا دەخلى يەتتىما؟ تەسىر كۆرسەتتىما؟ شى جىنپىڭنىڭ رەئىسلىكىگە بۇ رەئىسلەر تەسىر كۆرسەتتىمۇ؟ چېنىپ قالدىما؟ شى جىنپىڭنىڭ ئالدىدا بۇ بەش رەئىس چېنىپ قالدىمۇ ياكى بەش رەئىسنىڭ ئالدىدا شى جىنپىڭ چېنىپ قالدىمۇ؟ بۇنىڭ ئۆزى بىر گەپ، ۋەتەنداش. بىراق بىز تۈنۈگۈن بىر تەھلىل قىلدۇق، كۆردۈڭلار، ۋەتەنداش، ئاڭلىدىڭلار. ھازىر بولۇۋاتقان ئۆزگىرىشلەرنى ئېيتقاندا، بۇ ئاپتونوم رايونلارنىڭ نېمە بولۇشى، نېمە بولماسلىقى، كىمنىڭ رەئىس بولۇشى، كىمنىڭ بولماسلىقى، مۇشۇ ئاپتونوم رايوندىكى ياشاۋاتقان خەلقنىڭ ھېسابىدا ھېچنېمە ئەمەس، بىر تىيىنگە ئەرزىمەيدۇ. چۈنكى ئۇ رەئىسلەردە ھوقۇق يوق. ئۇلاردا ھوقۇق يوق، ئۇلاردا مەرتىۋە يوق، ئۇلاردا ئىمتىياز يوق. بۇلار بىر قورچاق. قورچاق. ئۇلارنى ئېلىۋېتەمدۇ ئورنىدىن، ئولتۇرغۇزۇپ قويامدۇ رەئىسكە ئولتۇرۇپ، ھېچقانداق پەرقى يوق. ھېچقانداق پەرقى يوق، ۋەتەنداش. لېكىن مۇشۇ كۈندە ئوتتۇرىغا چىققىنى بۇ نېمە گەپ؟ شى جىنپىڭ يەنە نېمە قىلماقچى دېگەن گەپ چىقىدۇ ئوتتۇرىغا، ۋەتەنداش. ھازىر ئەمدى باشتا شۇ ئېيتقان ئاشۇ خەۋەر تەيۋەن توغرىسىدا. مۇشۇ 5-ئاينىڭ 14-كۈنى، يەنى پىرېزىدېنت دونالد ترامپ، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى جۇڭگونى زىيارەت قىلغاندا، يەنى تەيۋەن مەسىلىسى ئوتتۇرىغا چىققان. تۈنۈگۈن سۆزلىدۇقمۇ؟ ھە، تۈنۈگۈن سۆزلىدۇق. تاشقى ئىشلار مىنىستىرى ۋاڭ يى بىرىنچى بولۇپ، ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت ئىشلار كاتىپى ماركو روبىيونىڭ ئالدىغا، يەنى تېلېفوندا سۆزلىشىپ تۇرۇپ ئالدىغا قويغان گەپ، بىرىنچىسى تەيۋەن مەسىلىسى دەپتۇ. بۇ تەيۋەن مەسىلىسى توغرىسىدا سىلەرگە نۇرغۇن سۆزلەرنى سۆزلەپ كېلىۋاتىمىز، ۋەتەنداش، ھەممىسى ۋاقتىدا دېگۈدەك. تەيۋەن مەسىلىسى دېگەن مەسىلە مەۋجۇتمۇ ئامېرىكا بىلەن جۇڭگو ئوتتۇرىسىدا؟ جۇڭگو مەۋجۇت دەيدۇ. ئامېرىكىچە ئېيتقاندا، ئامېرىكىنىڭ مەيدانىدا ئېيتقاندا، ئامېرىكا ئازاد قىلدى بۇ تەيۋەننى. 45-يىلى، 1945-يىلى. بۇ ئامېرىكا ئۈچۈن ھېچقانداق مەسىلە ئەمەس، ئازاد قىلدى. ياپونىيەنىڭ بېسىپ يېتىشىدىن ئازاد قىلدى ۋەتەنداش. ئەمدى يەنە مۇشۇ تەيۋەن مەسىلىسىنى ھازىر ۋاڭ يى مىنىستىر تۈنۈگۈن ئېيتقاندەك، يەنە بېيجىڭدا بۇ قېتىم سۆھبەت قويۇلىدۇ دېسە، بۇ قويۇلۇشنىڭ مەزمۇنى، شەكلى قانداق شەكىلدە بولىدۇ؟ بىز ئۇنى شۇ كۈنى كۆرىمىز، ۋەتەنداشلىرىم. بۈگۈنكى لېكسىيەلىرىمىز مۇشۇ يەرگىچە بولىدۇ، ۋەتەنداش.